الله بعد وبين تسيدون. بسم الله الرحمن الرحيم. قل أوحي إلي أنه استمع نفر من الجن. بسم الله الرحمن الرحيم. ولا يؤوده حفظهما هو العلي العظيم. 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 ولا يؤوده شاب مكمل جسمك شاب الجسم ده مكمل منه زي شاب لا جسم مكمل منه زي شاب جسم ده مكمل منه زي لا شاب. بسم الله الرحمن الرحيم. الله لا اله الا هو الحي القيوم لا تاخذه سنه ولا نوم له ما في السماوات وما في الارض. من ذا الذي يشفع عنده الا باذنه يعلم ما بين ايديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه الا بما شاء وسع كرسيه السماوات والارض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم. والصافات صفا فزجرت الذكر فالتاليات ذكرا إن إلهكم لواحد رب السماوات والأرض وما بينهما ورب المشارق إنا زينا السماء الدنيا بزينة الكواكب. شهد الله أنه لا إله إلا هو الملائكة وأولو العلم قائما بالقسط لا إله إلا هو العزيز الحكيم. شهد الله أنه لا إله إلا هو الملائكة وأولو العلم قائما بالقسط لا إله إلا هو العزيز الحكيم. سوكا ساني شاب الوي سوكا ساني شاب سوكا ساني جسمك شاب الوي شاب سوكا ساني جسمك سوكا ساني دوا تیز हुआ सो तीस हुआ सो का साने हाँ सुसु नमुनदी नमुना मुसिदी शाबाई नमुना मुसिदी सोना वखना पता बंदना सी क्या ना बिनासी सोना वखशो हाँ तंगावई वाली तंगावई هذا زي قوم صزمه عندك خبينه تنغوي توبه باسي تنغوي خبينه كبيان تنقول بيان صزمه ها سيدا داسيو وزم دي الله بذات قسم وي بیا بینه تنغو اوس د جسم نوزو عندك بد د جسم تنه داخلي هیڅ قسمه تکلیف پنه کو دلا کبه عبد الله څه تکلیف کو یا دې بس تکلیف کو بیا هم سوزول شي وایا بیا هم سوزول شي نو عادي خلاف ونه کوي چې زموږ د الله په ذات قسم وي خپل وعده به مضبوط ولایو بیا به دې نه تنګو اوس د جسم نوزو بس بیا باندې کې د سره زموږ هیڅ قسمه مسله نه وي صحیح ده څنګه وایو نه بیا هم تنګو بیا هم سوزو مخه صحیح ده زدم ویم او چې زما د دم نمخ کې مخکې تاسو د جسم نه وتی او جسم هم ولا خالی کړو دي څه شوی. بسم الله الرحمن الرحيم. شهد الله أنه لا إله إلا هو الملائكة وأولو العلم قائما بالقسط لا إله إلا هو العزيز الحكيم. يا حي حين لا حي في ديمومة ملكه وبقائه يا حي حين لا حي في ديمومة ملكه وبقائه يا حي حين لا حي في ديمومة ملكه وبقائه يا حي. كيف سام؟ نم دي سري